رلي پسائي تيئن ڳري. ها. معنيٰ جيئن پاڻ رلي پسائينداسين ته ڳري لڳندي. جيئن پاڻ چئون ٿا ڀئي منهنجي نونهن ايندي آئون رهنديس ۽ سڀاڻي نونهن جو مٽ مائٽ اچي، ٻار ڄمي، دک سک ٿئي، اهو به ماڻهو ڪونه رهي سگهندو. ايتري جوابداري وڌي ويندي. وڌي ويندي ها. صحيح ڳالهه. ڪوڙا ڇٽن ڪم کان. ڇا مولا وسائي؟ مولا وسائي مينهن، ڪوڙا ڇٽن ڪم کان. مينهن اڇا. ڀئي مينهن پيو اسين ڪيڏانهن وڃون هاڻي ٺهيو ويهي ٿا رهون. معنيٰ. هي چوڪ آهي ڪوڙا ڇٽن ڪم کان. اسان کي هونئن ئي شوق ڪونهي. ها. ۽ پر جو مينهن ڀڳوان وسائي ته هاڻي کي بهانو ملي ويو نه. بهانو ملي ويو. راکي وڻي راڻي. راکي وڻي راڻي. ڪير چئي مواڻي. ڪير چئي مواڻي معنيٰ. مطلب ڏس تون پنهنجي ريت هلي پئي آئون توکي سمجهايان ڪي آئون پنهنجي ريت هلان پئي پر تون نٿي مونکي نٿي مڃين ته چوان دل مان راکي وڻي راڻي ڪير چئي مواڻي. مواڻي معنيٰ. اڳي سنڌي ۾ تون ته ماڳهين مواڻو آهين مڇي پلي جو. معنيٰ موهه آهي. مواڻو. ها ٺيڪ ٻي ٻڌايو. ها ٻي مونکي ڪونه ٿي ياد اچي پر ياد ڪنديس پوء ٻڌي لاهيندس.